حضرت ابراہیم علیہ السلام ورتوی اے نمرودا دا اللہ پاک جل جلالہ وحدانیت امانا دا اللہ عبادت و بندگی کوا زما دا رب اطاعتو کا نمرود ورتوی ستا رب سوک دے حضرت ابراہیم علیہ السلام فرمائی ربی الذی یحیی و یمیت زما رب هغه ذات تے چی جوندی کول و مڑ کول کوي نمرود ورتوی انا احیی و امید زم جوندی کول مڑ کول کو ما جیل نے دو کسان را اوستل یوی مڑ کو بلے اولے گلو آزاد ایک وائدہ یومی مڑ کو بل میں جوندیک حضرت ابراہیم علیہ السلام پوشو چے دا بے عقلا بے شعور انسان دا نپوئی گی چے دا مرگو دا جنس مراد دی دا مرگ نا مراد روح اغسطل دی دا جن مراد روح اچول دی خو ابراہیم علیہ السلام والا بیا فرمائی ربی الذی یأتی بالشمس من المشرق فأت بها من المغرب زما رب هغه ذات تے چی آغا نور دا مشرق نا راخی جیتے دا مغرب نا اخی جوکت زانتا خدای وائی فبوہت الذی کفر نمرود سر جواب نو حیران پاتے شو بیا حضرت ابراہیم علیہ السلام رالو نمرودیانو داغ ملگری مشرکان تلی دی میلو لتلی دی شراب خانو لتلی دی دے مشرکانو یولوی سیو آگے کی دریس واش پی تبوتان ولاڑو دا ہارے و رز اخبل خبل بوتو آگے لبدی عبادت کولو دوی دا اختر رزوا دا خوشحالی و رزوا بوتانو لے شربتونا خوراکونا راوڑی دی اخی دی دوی شرابونو میلو لتلی دی حضرت ابراہیم علیہ السلام ورپس راغے تبرگے سٹکے ورپس راوڑو دا سمر بوتان چے دلتا ولاڑو پدی کے درے سوا یو کم شپیت بوتانے ٹول ٹوٹے ٹوٹے کڑلا یو بوتے پرے خودو چی آغا غٹ بوتو دا آغا پسٹ کے تبرگے ہو آغا سٹکے واچولو ابراہیم علیہ السلام لاڑ نمرودیان و مشرکان چے کلا رالل آئی چے کلا او قتل بوتان ٹول ٹوٹے ٹوٹے پرات دی درے سوا یو کم شپیت بوتان ٹول تباو برباد دی نمرود تپوس کئی دا کار چا کڑے دا مشرکان ورتوی دا کار یو کس کڑے دا یو قالو لہو ابراہیم ابراہیم علیہ السلام یو کس دے اغدا کار کڑے دا بعض علماء مورخین فرمائی شیطان ابلیس والراغے دیو بڑا پا شکل کے نمرود تے اویلے اے نمرود آداستا بوتان حضرت ابراہیم علیہ السلام ٹوٹے ٹوٹے کڑلا حکم اکن ابراہیم علیہ السلام گرفتار کئی حضرت ابراہیم علیہ السلام انہی والو رائے وستلو نمرود ورتوی اے ابراہیم علیہ السلام من فعل هذا بآلہتنا یا ابراہیم اے ابراہیم علیہ السلام زمون پا خدایانو دا چل چاکڑے دا ٹوٹے ٹوٹے پراتے دی حضرت ابراہیم علیہ السلام ورتدا نوی چے ما ندا کڑے ندا وی چے ما کڑے دا ابراہیم علیہ السلام ورتوی بل فعلہو کبیرہم هذا فاسألوہم ان کانو ینطقون ابراہیم علیہ السلام ورتوی دا مشرے بچے دا سٹ کے تبرگے او سٹکیم اچولے دا دن تپوسو کئی کدے خبر کولے شی دن تپوسو کئی چے دا چاو کڑلا
مشرکان وی اے ابراہیم علیہ السلام دا بت خو خبری نشی کولے ابراہیم علیہ السلام ورتوی چه خبری نشی کولے نو خدای سنگا که دیشی نه خبری کولے شی نه ضرر د ځان نه بندولے شی نو د بل نه به ضرر سه بند کی بل نه به فائدہ سور کی دا خو خدای نشی کېدلے اگی ورتوی ابراہیم علیہ السلام دا کار تا کڑے دا بالکل تا کڑے دا ابراہیم علیہ السلام دا ٹیم کم دا اللہ دا وحدانیت بیان کئی دا اللہ پاک دا قدرتنو بیان کئی حضرت ابراہیم علیہ السلام دا پارے اور تیار کرلو خشا کے راجم اکڑلا دنیا لرگی خشاکن راجم اکڑلا حضرت ابراہیم علیہ السلام اغیر آوستو نمرود ورتوی اے ابراہیم علیہ السلام دغا اور میں ستاد پارا تیار کڑے دا ستاد پارا تیار دا ابراہیم علیہ السلام لے یو منجنیق تیار کو منجنیق دا دس پیرنگونو یو دا سے علاوہ دا سے یو شیو چی آگے کے بے لوی لوی کانی کے خودلا او بیا بے را کاگل چی واپس بے خوش اکڑل آگا شیزونا با آگا کانی با 2 میلا 3 میلا لرت للا دا سے یو آلے والا تیار اکڑا حضرت ابراہیم علیہ السلام لے منجنیق تیار کا آگے منجنیق باندے دے طرف تم سپیرنگونو پشانتے دے طرف تم سپیرنگونو ربڑونو پشانتے شیزونو آگا منجنیق پپڑی باندے لاندے تڑلے ہو ابراہیم علیہ السلام پہ کینولو ورتوی ویلے اے ابراہیم علیہ السلام دغا اور میں تا دا پارا تیار کڑے دا زما بوتانو لسجدو کا نمرود ورتوائی ابراہیم علیہ السلام ورتوی دا چری کی گی دی اورونو لزا تیار ما دا چه سمرا تکلیفون دی دی ٹولو لما غاڑا اخیدا اس پروام امن رازی علماء موریخین فرمائی دا سے اورے بل کڑے او چه 2 میل کے بمرغی روانوا وزرون بے سوزیدل 2 میل کے با چه مرغی تیرے دلے وزر بے سوزیدلے دا سے اورون تیار کڑل حضرت ابراہیم علیہ السلام چه کلا پا آغی منجنیق باندے کینولونو پرشتے ولرالے علماء موریخین فرمائی پرشتو اللہ پاک جل جلالہ تعرضک الہ العالمین ابراہیم علیہ السلام خو نمرودی سار کڑے دا اور کے سوزئی مونگ با امداد لورشو اللہ پاک فرمائی اے پرشتو ورشی امداد لورشی یو پرشتر آلا ابراہیم علیہ السلام تا ادری دا ورتوی ابراہیم علیہ السلام انا ملک الامطار زد بارانونو پرشتہ ما زد بارانونو پرشتہ ما تا اوایا چه زد بارانونو اورو ما دغا اور بطول ختم کما اور ایزی براول ما زکا اللہ پاک مال اجازت کڑے دا ابراہیم علیہ السلام ورتوی اما الیک فلا تالم اس ضرورت نشتا بیا والا بلا پرشتر آلا ورتوی انا ملک الریاح زدہ ہوا گانو پرشتہ ما تاوائے اللہ را لے گلے مچے ہوارا والا ما دا اورونا بطول تسنس کما حضرت ابراہیم علیہ السلام ورتوی اما الیک فلا تالم ضرورت نشتا بیا ورطا بلا پرشترالا ورطوی ابراہیم علیہ السلام انا ملک الجبال زد غرونو پرشتہ مالا حکمو کا چی زد غرونا پا دغ نمرودیانو باندے راکے نو مٹول حلاک ما اللہ را لے گلے ما
حضرت ابراہیم علیہ السلام ورتوی اما الیک فلا علمه بحالی یغنینی عن سوالی. اللہ پاک زما پا حالت باندے خبردار دا نو زما سوال تس ضرورت نشتا. بیا ورطا نمرود وائی اے ابراہیم علیہ السلام گورا دا اور میں تیار کڑے استاد پارا پریدا دا خپل خبر او دین دے پریدا کنا دے اور تا دے ورچو ما. ابراہیم علیہ السلام ورتوی پا دے اور کے چھے مانا اللہ راضی کی گی دا اللہ پاک جل جلالہ رضا مالا ملاوی گی. نو اس خبر نشتا رضا مولا از ہم اولا. دا اللہ رضا چے دا ہر سن بہتر دا او چے دا اللہ پا مینا کی دا اللہ پا وحدانیت کے دے اور لزما نو زما پا اللہ باندے دا یقین دا چے زما یو اختبم نزایا کی گی. ابراہیم علیہ السلام آگے منجنیق باندے کھینولو مورخین فرمائی دا اول منجنیقو چے تیار شوے ہو ابراہیم علیہ السلام پہ کھینولو لاندے آگا پڑی باندے تھڑلے ہو آگا پڑے کٹ کا چے کٹے کنو آگا سپیرنگو نا خوش شل ابراہیم علیہ السلام اچت کا گزارے کا آگا اور مینستا اغر زیدلو. اللہ پاک جل جلالہ ابراہیم علیہ السلام پا اور کے دا سے حفاظتوں کو دا سے امدادوں کو چی اللہ پاک والا آغا اور گل گلزار کا. اللہ پاک اور تا فرمائی قرآن مجید کے اللہ فرمائی قلنا یا نار کونی بردا وسلاما علی ابراہیم. اللہ پاک فرمائی مونگا اور تا اویلے اے اور آپ ابراہیم علیہ السلام باندے یخشا وسلاماً درمیان نہ چلے گا اسے نہ چے دا یخنین والا تکلیف رسیگی. حضرت ابراہیم علیہ السلام چے کلا اور کے دا اللہ پاک جل جلالہ حضرت جبریل امین راہو لے گلو. حضرت ابراہیم علیہ السلام نے یو جنتی قمیص راوڑو اگا جنتی قمیص ولوا غستلو. ابراہیم علیہ السلام چے کلد اور نراؤتلو صحیح سلامتو اللہ پاک جل جلالہ گل گلزار راہو استلو. خو بیام آگے مشرکانو دا ابراہیم علیہ السلام حقانیت اکتلو دا اللہ پاک جل جلالہ دا وحدانیت دلائل اولی دل خو بیائم ایمان را نوڑلو بیائم ایمان